زرزر زينام أبزوبا سميناوي كيه بحري نوزباتات أفعبت فورون أب 21 من محضرات كبابي مرج أم محضرتها كانت سرحنا نبابر تعدن تخايدهم أم نوزبا فعبت من محضرات كبابي قادم حليب مهداف شابايت قبقب كوب فلكت كلامت أيت أحل نورا أنس نورا تبعتن كتما فعبتن كاب مفارق والحق جنبوت جمير بستخيل مرجع 14 محضرت من محضرات كبابن كلت دك أنس يزركبهم 14 كانت سرحن كم استمرت وكيل إرينا حبيرام محضر نوزبا فعبت أتو أحمد محمد نور رجب دحري مزامتي مسرح مرجع بزسمعو قال حزبي كاب صديبات حساس باريحقو بقعاتن توفاينتن كغلغلني يخول يوميلو زمرص محضرتنا كات سراحن اب علتاوي اماماتهم زدل متحبارن متحغازن كغبرلهم تلابيوم امنو زبا فورم محضرات كبابي افتا زولا إرافايل مالكا ايروماله قدم لحزين روبريا عربتو دنالون ربع حداسن أب استخير مرج أدما 22 محضرتن 22 أكيد سرحن أمنس وكفن دما سلستان نبابر تعد تمريصهم حلافي تزباوي ركبات من محضر زوبا سميناوي كيبحري ويزرو فرويني قبر أننيا أكيد سرح نوزبا فورو أتو أبراهام كيلانن أتوم استمرت محضرتن أكيد يسرحن حزبي زنبر لهم حلافنت بجبو كسلاسلو نبرت دما أبصرهم كدقاق فوما زخاخيرهم أبحوسي كتما فورون من محضرات كبابي محرد كوم هولن قب واسانان بسنكي وقتن زي متقرناف عدتاتن زاقيت مسرح مرجع كم زي تخيده كاب من محضر نؤزبا فروس ترغب حبريتا يملكتن أب زحلف 24 ناتنت عمتات أب زوبا سميناوي كيح بحري استواردو محبراوي أغلقلوتات من بابرو حزبي أب مقيار لعل أبركتو يقبرو كم زلو وانا ديركتر كفلي محبراوي أغلقلوت نايتي زوبا أتو تصفاي تخلق ليتهم مسيرينا بزقبروك على محتت أتو تصفاي حزبتي زوبا زستماقرو زلو رقو هيوت دمر وطيت نايتي منغستي إرترا محبراوي فتحين من رقات زقبرو زلو غزيف وفر مخانو أرديوم تعنا زيغاتات بحفشا نهديتاتن هصاناتن كاب فلاي نموحاس زاغيت لعلسوسات تكالات تعنا تهانيصنن ناوتن عقمي سبن تماليولنن غوبا اغرغلوت هيبا كم زلوا استقساتو تسفاي نقحتنا فلطون حبرتسب اب زمناوي اغرغلوت تعنا نابر رخي مصب مهلاو تريو حماماتن موتن بؤمتن نانكي مص كم زل حبيروم معري عدلات مرتي نمبصح بزكايات زلو صعر دما كم بقتا كساب كالاي درجه زمهرا بركت زبلات تكالات تهانيصن غوبا اغرغلوت اب مهاب كم زركباب محبار افلطون ردي ولدي أب أقداسنة مرتي كبيلو كمزلو بزد ما قطري تساتفنة تمهارون ناوسخي متصمهلاو أبريهم نأغرغلوتات مقعزيان من رخبيتاتنا ملكيتو دماتو تصفاي جيوغرافيكاوي كمامتا كليما سبخ ساقماوي من نوابرون كالئن أبقمت بمئتاو بركز ولوني حمدن كتران سرقياتات قلت واليدوم قلد ما أب مسرح كم زركبو بمحبار شفنا أغرغلوت تنقصاص تليفون 8 مئتاويت بسيح كم زلو قليتهم وانا ديركتر كفل محبراوي أغرغلوت زوبا سميناوي كيه بحري أتو تصفاي تخلا موداتا نقاحت حزبن توفاينتو أب سراحن مسرت معبالن أدمعنتن كم زخونة تغيسو نتي أبايتات مزجيبو زلو قسقاس بمعقاب نابزل على درجة نمبراخو معزاز تران أبركتون زيغاتات أقداس مخانو أسمير اللهم أب 15 من محضرات كبابين وزبا من دفرة ناستات 43 شحت ريت تسأر قداماون وشتاون بالعات كتابة كمستوهبة أب جنفر منيستر حرشان وزبا من دفرة كي إلا هابتي انسسا من اسي موكونن كفل حبيروم من سي مكونن أب حبريتو نتي كاب 17 كسب 20 حدن جنبوت أب كبابي استخياد نمعوات تراجو جلتات حكايم انسسا لعل من بارو تقيسو 13 شحن 550 شعتن كبتي 15 شحن شوعة 100 سوسان تلبقي 46 أجمال 3 شحن 443 أدقى بقلي كم زتخت بابريهم اتمدب بمتحبار منيستر حرشا من محضرات مشارختن كم استخير زحبره أب موهاد نايت مدب زنت أفات وكيدان هابتدما اتي كتابة انساتات كاب بالعات نصا كوينن زيادة نخصصنا زحقس كوينو نسبة لصوتيت كلمن دحرن كرامات كم زوهاب قليتهم نبرت من محضر كبابي كدو فلاسن من محضر كبابي أرقيت مخرمن أب زهاب وريتو جنفر منيستر حرشا تريتهم كتابة كرخبان زقبرو نطفت بممقاس اتمدب كتصالنت كهلو تلابيوم ጽምብል ናጽነት ኣብ ወጻኢ ገና ብልዑል ማዕረግ ይቕጽል ኣሎም ካብ ዝተፈላለዩ ሃገራት ንዝበጽሐና ሓበሬታ ሃብቶም ፍረዝጊ ኣዳልይወሎ ሊድያ ተኽለማርያም ከተቕርበያ عقلي يبتقاتنا وحدنا ستركب كبيد المرير نحمشش وستركب عقلي يوفرنا حشكة زحف وسب صبحي عودنا لهم من الكسب عقلنا وعقلي
ቅንያት ጽምልናጽነት ውዳቢኦምን ሃገራዊ ጥምረቶምን ዝያዳ ዝድልድለሉ መድረኽ ከም ዝኾነ ኣብ ኒውዮርክ፣ ኒው ጀርሲን ክኔክቲካን ሕብራት መንግስታት ኣሜሪካ፣ ኦስሎ ኖርዌይ፣ ኡፕሳላ ሽወደን፣ ሄልሲንኪ ፊንላንድን ቤይሩት ሊባኖስን ዝነብሩ ዜጋታት ብምኽንያት መበል 24 ዓመት ጽምብልናጽነት ኣብ ዝገበርዎ ምትእኽኻባት ገሊጾም ነበርቲ ኒውዮርክ፣ ኒው ጀርሲን ክኔክቲካን ኣብ ዘካየድዎ ጽምብል ቀዋሚ ኣምባሳደር ኤርትራ ኣብ ውድብ ሕብራት ሃገራት ኣቶ ግርማ ኣስመሮም ኣብ ዘስምዑ ቃል ማሕበራውን ቁጠባውን ምዕባልና ንምዕንቃፍን ሓድነትና ንምዝራግን ዝዓለሙ ተጻብኦታት በቲ ሕድሪ ስዋኣቱ ልዕሊ ዝኾነ ዝኽብር ጽኑዕ ህዝቢ ኤርትራ ይፈሽሉ ከም ዘለዉ ኣብሪሆም መደባት ሃገራዊ ልምዓት ብህዝቢ ንህዝቢ ኣብ ዝብል ንጹር ዕላማ ዝተሰረተ ስለ ዝኾነ ሸቱኡ ከም ዝወቅዕ ዘጠራጥር ከም ዘየለ ዘመልከተ ኣምባሳደር ግርማ ኣብ ውሽጥን ወጻእን ዝርከብ ህዝቢ ከም ወትሩ ኣብ ልምዓትን ድሕነትን ሃገር ኣበርክቱ ክዕዝዝ ተላብዮም ተቐማጦ ኦስሎ ድማ ጽምብል ናጽነት ሃገሮም ሃገራዊ መንነትን ሕብረተሰባዊ ክብርታትን ንደቆም ብዘወርስ ምዕሩግ ኣገባብ ከም ዝጸንበልዎ ካብቲ ቦታ ዝበጽሓና ሓበሬታ ኣብሪሆም ኣብ ኡፕሳላ ኣብ ዝተኻየደ ተመሳሳሊ ጽምብል ድማ እቶም ዜጋታት ንሃገሮም ዘለዎም ፍቕርን ድልውነቶምን ንምሕላው ሃገራዊ ረብሓታትን ዘንጸባርቕ ምንባሩ ተፈሊጦም ብኻልእ ወገን ነበርቲ ፊንላንድ ዘካየድዎ ጽምብል ናጽነት ንምምጻእ ዝተሓልፈ መስገድላትን ህንጸት ሃገር ንምርጋጽ ዝሕለፍ ዘሎ ብድሆታትን ዘንጸባርቕ መሰናድኦታት ብምቕራብ መንእስያት ብዛዕባ ሃገሮም ዘለዎም ኣፍልጦ ዘዕብይሉ መንገዲ ንምፍጣር ብዝዓለመ ኣገባብ ከም ዘበዓልዎ ካብቲ ቦታ ዝበጽሓና ሓበሬታ ኣመልኪቶም ተቐማጦ ቤይሩት ድማ ጽምብል ናጽነት ሃገሮም ብልዑል ሃገራዊ ወኒ ብምጽምባል ኣብ ኩልንትናዊ ሃገራዊ መደባት ተሳትፎም ከም ዘዕዝዙ ኣረጋጊጾም عقل يبتقاتنا وحدنا ستركب كبيد مرير حمشش وستركب عقل يواتورنا حشكت زحف وسب صبحي عودنا لو من الكسب عقلنا وعقلي عقلنا وعقلي فلسزنا برس ካብ 11 ንኡሳን ዞባታት ዝተዋፅኡ 30 መንእሰያት ስራሕተኛታት ስታቲስቲክስን ስርዓተ ሓበሬታን ምምሕዳር ዞባ ዓንሰባ ዓቕሞምን ንምዕባይ ዝሕግዞም ስልጠና ቀሲሞም እቲ ስልጠና መሰረታዊ ኣፍልጦ ኮምፒውተር ኣካላት ኮምፒውተርን ኣምራት ስታቲስቲክስን መኽዘን ሓበሬታን መባእታዊ ትምህርታዊ ስርዓተ መርበብ ሓበሬታን ዘጠቓለለ እዩ ነይሩ ሓላፊ ጨንፈር ስታቲስቲክስ ዞባ ዓንሰባ መንእሰይ ሄኖክ ገብረሂወት ኣብ ዝሃቦ ሓበሬታ ምምሕዳር ዞባ ዓንሰባ ጻዕቂ ስራሕ ንምቅላልን ህዝቢ ብቐረባን ብቐሊሉን ጽፉፍ ኣገልግሎት ክረክብን ነቲ ስልጠና ከም ዝወደበ ብምጥቃስ ኣብ ስራሕ ጽቡቕ ውጽኢት ክርከቦ ዘለዎ እምነት ገሊጾም ኣብዚ ዘለና እዋን ሓበሬታ ቴክኖሎጂ ኣገዳስነቱ ቀሊል ከም ዘይኮነን ኣብ ዕለታዊ ናብራና ልዑል ኣስተዋፅኦ ከም ዘለዎን ዝተቐሰ መንእሰይ ሄኖክ ምምሕዳር ዞባ ዓንሰባ ኣገዳስነቱ ኣብ ግምት ኣእትዩ ካብ 2004 ኣትሒዙ ብደረጃ ኣሃዱ ኣቂሙ ክነጥፍ ከም ዝጀመረ ብምዝካር ንዝበለፀ ውፅኢት ኣገዳስነት ስልጠና ወሳኒ ምዃኑ ኣብሪሆም ኣብቲ ናይ ምምራቕ ስነ ስርዓት ሓላፊ ክፍሊ ስታቲስቲክስ ጂኦግራፊካዊ ስርዓተ ሓበሬታ ዞባ ዓንሰባ ኣቶ ማህተመ ኣስቀላዊ ኣብ ዘስምዖ ቃል ሰልጠንቲ ዝቐሰምዎ ትምህርቲ ኣብ ስርሖም ኣድማዕትን ክኾኑ ዝሕግዝ ምዃኑ ብምሕባር ነብሶም ኣብ ምምዕባል ብቐጻሊ ክሰርሑ ብምዝኻር ምምሕዳር ዞባ ዓንሰባ ዓቕሞም ክብኣ ምባል ክሰርሕ ምዃኑ ገሊጹ ዝቐሰምናዮ ስልጠና እተን ሰሪሕካሉ ጥራዩ ምዕባልን ዕቤትን ዝመጽእ ዝበሉ ሰልጠንቲ ስራሕ ስታቲስቲክስ ካብ ምምሕዳራት ከባቢ ስለ ዝጅምር ከምዚ ዓይነት ስልጠና ኣብ መጻኢ ብዝለዓለ ክድፈኣሉን ኣብ ንኡሳን ዞባታት ሕፅረት ኮምፒውተራት ክፍታሕን ተላብዮም ንኣስታት ሓደ ወርሒ ኣብ ከተማ ባረንቱ ክካየድ ዝቐነየ ስፖርታዊ ቅነ ኣባላት ሓይልታት ምክልኻል ኤርትራ ምዕራባዊ ግንባር ብ27 ግንቦት ብውዑዕ መንፈስ ተዛዚሞም እቲ ኣዛዚ ምዕራባዊ ግንባር ብሪጋደር ጀነራል ተኽለ ክፍላይ ዝርከቦም ላዕለዎት ኣዘዝቲ ሰራዊት ብርክት ዝበሉ ስፖርታውያንን ኣፍቀርቲ ስፖርትን ዝተረኽብሉ ስነ ስርዓት ብሰልፊ ስፖርታውያንን ባህላዊ መሰናዶታትን ዝተሰነየ ነይሮም ሓላፊ መኮነን ሓበሬታን ጎስጓስን ምዕራባዊ ግንባር ሜጀር ስቲፋኖስ ተኽለ ኣብ ዘቕረቦ ጸብጻብ እቲ 6 ዓይነታት ስፖርት ማለት ኣብ ኩዕሶ እግሪ ኩዕሶ መርበብ ኩዕሶ ሰኪዔት ውድድር ጨመተ ተኽሲ ኣትሌቲክስን ያታዊ ስፖርትን ዘጠቓለለን 11 ጋንታታት ዝተሳተፉን ውድድራት ልዑል ስፖርታዊ መንፈስን ዲሲፕሊንን ዝተንጸባርቐሉ ምንባሩ ሓቢሮም ብኣጠቓላሊ ውጽኢት ብጋንታ ሲሞቲ ክፍለ ሰራዊት 18 ጎብለል ስፖርታዊ ውድድራት ሓይልታት ምክልኻል ኤርትራ ምዕራባዊ ግንባር 2015 ብምዃን ክትዕወትን ከላ ጋንታ ፈንቅል ድማ ብጠባይ ተሸሊማ መወዳእታ ዕውታት ጋንታታትን ውልቀ ሰባትን ካብ ኣዛዚ ምዕራባዊ ግንባር ብሪጋደር ጀነራል ተኽለ ክፍላይ ኣዛዚ መካናይዝድ ብሪጋደር ጀነራል ተኪየ ርእሶም ሓላፊ መኮነን ሓበሬታን ጎስጓስን ሚኒስትር ምክልኻል ብሪጋደር ጀነራል ተኽለ ሚካኤል ሃብቱን ዋና ኣካያዲ ስራሕ ምምሕዳር ዞባ ጋሽ ባርካ ኣቶ ዑመር መሐመድን ዝተዳለወሎም ሽልማትን ወረቐት ምስክርን ተቐቢሎም